گرگ ءُ بیگواہ کنگ، کشگ ءُ دور دیگ، مردمانی اذیت کنگ اے بادشاہ ءِ گورا ہچے نیا۔ کش ءُ گور ءِ نزیکیں ملک کہ است اتاں، کسانیں ءُ گریبیں ملک اتاں کہ اے بادشاہ کمو چوں قداورے ءَ، گڑا ایشی ءَ کش ءِ ملک ءِ مردم ہم انچو اذیت کتگ اتاں، گونڈیں گونڈیں جاگہانی قبضہ کنگ ایشی ءِ وَ عادت ءَ۔ آیانی ملک ءِ تہا اگر کسانیں بھی شوکیں ماڑی چیزے بوتہ، گڑا ایشی ءَ گوں وتی سپاہیاں ہما ماڑی، اے ماڑی ءَ کہ جوانیں جوانیں چیز بیتگاں، درست زرتگاں، آورتگاں وتی ہلکا پہ وتا ماڑی جوڑ کتہ۔ آئی ءِ کرا یک ہمکدیں بلاہیں قید خانہ است ءَ، قیدیاں پر ءَ۔ ہمینچو قیدی ایشی قید خانہ ءَ مان ءَ کہ گپ نہ بی۔ آئیں مخلوق پریشان۔ بادشاہ ءِ دو چک اتاں، یک بچکے ءُ یک جنکے۔ جنک باز ڈولداریں ءُ شررنگیں چکے ءَ، انچیں نرم طبیعتیں کہ کسا گوں گپے نہ جتگ ءَ۔ روچ ءَ نان بادشاہ ءُ بادشاہ ءِ چکاں درستاں ہور وارتگ ءَ۔ شپ ءَ جنک ءِ ہمے واہگ بوتگ کہ منی ورگاں منی کمرہ ءَ بیارے سر کنے، تاں من وتی حساب ءَ کجام بھی ٹیم ءَ بست کناں، شام کناں۔ گڑا آئی ءِ مولد ءُ چاکراں مدام بادشاہ ءِ چک ءِ واستا شپ ءَ آئی ءِ کمرہ ءَ پروٹ ءُ ورگ گپڑ گپڑے برتا ءُ ایر کتا۔ بادشاہ ءِ ہمے ماڑی ءِ نزیک ءَ ہم یک مزنیں قید خانہ یے استا کہ بادشاہ ءَ وتی آ قیدی دراہ آرتگ اتاں، ہمدا کتگ اتاں کہ بادشاہ ءَ یک نوکیں ماڑی یے پہ وتا بندگی ءَ کہ ہمشاں پہ مزدوری ما کار گراں۔ وتی وزیر ءُ گزیراناں پرماتے کہ اے مزدور کہ کار کناں، اشاناں صرف روچے یک ٹیمے ورگ بدے، باقی دو ٹیم ءَ اشاں ورگ مدے۔ قیدی بزگ پریشان اتاں ءُ ماڑی ءِ بندگ اشاں بندات کتگ ءَ۔ گڑا بادشاہ ءِ جنک یک روچے وابا بست کن چاری، منی مولد ءُ چاکراں پہ منا ورگ نیاورتا سر نہ کتا۔ اے روچا پدا وپسی، چون بادشاہی چکے ناز ءُ ادائے بازاں۔ دومی روچا، دومی شپا چاری پدا منی مولد ءُ چاکراں منی ورگ نیارتگاں، پہ منا سر نہ کتگاں۔ گڑا سیمی روچا وتی مولداں پرمائی ءُ گوشی ایشاں کہ شما منی ورگاں پرچا نیارے؟ دو شپیں کہ ما انتظار کناں، شپا وابا پاد کایاں، ما شدیگاں کہ چیزے براں، پہ منا ادا تو شما تشے بھی نیارتا ایر نہ کتا۔ گڑا مولد گوشاں، بی بی، ما وت تئی ورگ ءَ ہمشپ کارگ ءَ ایں، گوں ہمراہ پروٹاں، ما نزاناں تو پاد کئے پرچا اود ءَ نیاں۔ گڑا چارمی شپ ءَ بادشاہ ءِ چک وترا نیم واب کن۔ مولد ورگاں کاراں ایر کناں، پشت ءَ مان دیاں رواں۔ چیزے ساعت گوزی، پلنگ ءِ چیرا چی یک ڈولداریں ورنائے در کئے۔ کیت، ہمے ورگانی کرا درستانی ورگا بندات کن۔ بادشاہ ءِ چک ایشی ءَ روک روک ءَ چارگا بی۔ آ چماں چست کن چاری بادشاہ ءِ چک آگہ ایں۔ ہجالت بی، انچو درہگا لگی کہ گپ نہ بی۔ بلے بادشاہ ءِ چک بے نہ درکتا۔ اے رندی بادشاہ ءِ چک ءِ دل بھی لرزگا بی کہ بادشاہ ءِ چکا اے وڑیں شررنگیں بچکے گندگا ایں۔ بادشاہ ءِ چک چہ وتی نپادانی سرا پاد کئے کیت ورنائے کرا، درائینی تو ہمشپ پیداک ئے منی ورگانی ورگا، تو چہ کجا پیداک ئے؟ من اے ماڑی ءِ توکا تو چون پترگا ئے؟ بزگیں بچک ترس و لرزا گوشی کہ من جالا قید آں، من یک قیدی آں۔ من ہمدا چی یک سوراکے جتا کہ من چہ قیدا پتچاں و ڈنی نیما در بیاں برواں، بلے اے جتگیں ٹنگ یا ہمے چات تئی بان ءِ توکا در اتکا یا کمرہ ءِ توکا در اتکا۔ من مدام سر کشتا، من چاراں تو ہمدا ئے و واب ئے، ورگ ایراں۔ من ہمے ورگ وارتگاں، پرچا کہ من شدیگ بیتگاں۔ مارا جالا بادشاہ ءَ کار گپتا، یک ٹیمے ورگ داتگے، باقی دو ٹیم ءَ ما انار بیتگیں۔ جنک ءَ بچک دوست بیگا لگی۔ ہر دوئیں باز گپ کناں۔ پجر نزیک بی، بچک ءَ را اجازت کنت کہ تو پدا برو قیدانہ کہ پدا وزیر و گزیر بیاں ترا مگنداں، مسئلہ بی۔ بچک پدا ہمے راہ ءَ چہ در کے روت، قید خانہ ءِ توکا پتری۔ ہمے وڑ ہمشپ کیت۔ ہر دوئینانی درمیان ءَ نی مہر ودان باں۔ محبت بیاگ بندات بی۔ بادشاہ چوک وتی مولدانا مدام گوشی کہ منی ورگاں گیشتر کنے بیارے کہ من مرچاں گیشتر ورگ ورگایاں۔ آ مدام بڈے بڈے ورگ کاراں و بانک ءِ کمرہ ءَ ایر کناں، پشتا مان دیاں رواں۔ اور بچک و جنک ہر دو ہور ننداں، ہمے ورگاں وراں۔ یک روچے بادشاہ جارے جاں کہ بادشاہ ءِ کرا دو اپس باں، یکے اپس جند بی، یکے اپس ءِ چک بی، ہر دوئیں ہم رنگ باں۔ کس نزانت کہ چک کجامے و مات کجامے۔ بادشاہ ہمے جارا جاں، اگر کسے دوئینانی توکا ماتا یا چکا پجا بیاری، گڑا ما وتی جنکاں ہمائی گوما سانگ دیاں۔ اگاں کسے گوشت نہ کن، گڑا ما آئی ءَ را کشاں و آئی سرگا وتی ماڑی ءِ سرا درنجاں۔ بازینے کوشش کن، بلے اے پسو ءَ کس دات کت نہ کن۔ بادشاہ جنک رو بادشاہ ءَ گوشی کہ تو اے جار شہر ءِ مردمانی واسطہ و جتا، بلے بیا کہ تئی کرا بازیں قیدی بھی ہستاں، آ بھی بزگ و غریباں، تو آیانی واسطہ بھی جارا پرین گوں۔ تاں ہلک ءِ مردم ہمے بزاناں کہ بادشاہ رحم دلیں مردمے، آ وتی قیدیانی سرا بھی رحم کن۔ بادشاہ دلا و نہ بی، بلے چکا چی مجبور بی، اے جارا پہ قیدیا بھی جاں۔ قیدیانا گوشی کہ شمے واسطہ بھی اے حکم ہستیں، وزیر و قیدیانا حال داں۔ اے شپا بچک ءَ کہ وہدے جنک ءِ کرا نان ورگا بندات باں، جنک بچک ءَ را گوشی کہ منی کماش ءَ اے وڑیں جارے جتا و تو برو اے جار ءِ پسو ءَ بدے۔ بچک درائگ ءَ لگی کہ من و ایشی پسو ءَ نزاناں، من چون زاناں کہ اپس کجامے و اپس ءِ چک کجامے، ہر دوئیں یک رنگ ءَ، ہچ نہ قد و بالاد ءَ زانگ بی نہ دگہ چیزے ءَ۔ جنک گوشی تو پریشان مبے، اے پرک ءَ من ترا گوشاں، تو بس جواب ءَ بدے، پدا منی تئی آروس بی، من تو ہور یکجاہ بئیں۔ سہب بی، بادشاہ جارا جاں، قیدیانی توکا ورنا پاد کشی پسو من دیاں۔ درست ابکہ و حیران باں، اے پسو چون داں؟ بادشاہ گوشی بیا نزیکا و پسو بدے۔ دوئیں اپس اشتوک باں، بچک دستا شہاری کہ اے اپس ءِ مات ایں و اے اپس ءِ چک ایں۔ بچک ءِ جواب راست بی۔ بادشاہ وتی زبان ءِ پدا بچک و جنکاں ہر دوئیناں سیر داں۔ جی شرپندیں گوشداروکاں، چونکہ اے انسان ءِ نصیب و آئی ءِ کردار گوں کار داری۔